History maker Balochi. ٹیٹلے رو شیرکنیں ترانا، ٹیٹلے رو شیرکنیں ترانا، اشکراں کپتگاں و بریانا۔ واہ۔ اشکراں کپتگاں و بریانا۔ ٹیٹلے رو شیرکنیں ترانا۔ وارت دلا گران و بے پدیں ٹپے۔ واہ، باز وش، باز وش۔ وارت دلا گران و بے پدیں ٹپے۔ چا گلے کبل زہمی بروانا۔ واہ واہ، باز وش۔ واہ واہ۔ چا گلے کبل زہمی بروانا۔ ٹیٹلے رو شیرکنیں ترانا، ٹیٹلے رو شیرکنیں ترانا، اشکراں کپتگاں و بریانا۔ اشکراں کپتگاں و بریانا۔ چو گیابان درچک من سائل۔ چو گیابان درچک من سائل۔ چو گیابان درچک من سائل۔ واہ۔ کمکیں سبز و گیش ویرانا۔ کمکیں سبز گیش ویرانا۔ ٹیٹلے رو شیرکنیں ترانا، ٹیٹلے رو شیرکنیں ترانا، اشکراں کپتگاں و بریانا، اشکراں کپتگاں و بریانا۔ واہ، باز وش۔ جی شرپداراں، بیا کہ استالاں جتگ پل من شپے گیوارا، ماہکانا اے وتی آب رواں شنگیتا۔ جی شرپداراں، شعر و شاعری مجلس دیما روائیں۔ ما نوں واحد شاہد گوما ما دیوان کنیں و آئی نوکیں حیال لیکاں جست و پرس کنیں۔ واحد شاہد، انچو کہ ترا ہم شاعری گوں ہدوناکی استیں، تو وت ہم شاعری ئے۔ جی۔ تو بلوچی ء ما نوکیں شاعرانی ما گپاں بجنیں، ما کہ نمائندیں شاعراں کہ عطا شاد بی، سید ظہور شاہ ہاشمی، منیر مومن بی، منظور بسمل بی، یک مزنیں لڑے خوبصورتیں شاعری کتا، اشانی شاعری بشیر بیدار، رزاق نادر، دگہ باز۔ تو اشانی تب و میل حوالہ چے گوشے کہ چچو وشیں شاعری درستانی حوالہ اگاں جنرلی تو گپ بجنیں؟ جی۔ جی زاہد صاحب، ما وقتے کہ بلوچی نوکیں شاعری ء بنداتی دور 1950 ء بگر 1949 ء البتہ غالباً سید ظہور شاہ ہاشمی ء بگر تاکہ مرچی دور ء درا بلوچی نوکیں شاعری ء باز دیمروی کرتگ۔ سید ظہور شاہ ہاشمی ء ہم وتی بنداتی دور ء شر باز وشیں شعر گوشتگ۔ جی، جی۔ چاہے چہ پد بازیں نامے دیما کہ مزنیں لڑے کہتے ہیں۔ جی۔ انچو کہ عطا شاد ہیں۔ عطا شاد وقتے کہ شاعری کنت، آ وتی بلوچی نوکیں شاعری توکا چٹا وتی اسلوب وتی ڈکشن ء کستیں مٹ کنت، نوکیں درشاندابی ء کستیں، نوکیں تب و میل ء نیمگا شاعری کنت۔ پدا دیمترا انچو آیاناں تکے منیر مومن ایں، میر عمر ایں، میر ایں، باز شاعری آیاں بلوچی یعنی نوکیں شاعری تہا آیانی نوکیں تب و میل ء توکا باز آیانی بورتاچی کرتا و باز وشیں شعر گوشتا، نوکیں شاعری ء باز دیمروی داتگ۔ تک من گوستا بچاراں تاں مرچی ء بلوچی نوکیں شاعری ء باز دیمروی کرتگ گوں وتی نوکیں تب و میلاں۔ جی، باز جوان۔ نوں ما لوٹیں کہ تو یک شعرے گوشدارین مارا۔ جی، کئی شعرے؟ وتی؟ وتی جندے شعر قربانو۔ جی۔ دستونکے۔ تالہانی کول پرشتاں آگہی ء واب سرارت۔ تالہانی۔ تالہانی کول پرشتاں آگہی ء واب سرارت۔ واہ۔ شپ پشومان و ہجالت، روچ مستاک باما آرت۔ واہ، واہ، باز وش، واہ، باز۔ زبردست۔ دراہیانی نوکیں چاڑے سہب زیبائیں لدا۔ دراہیانی۔ دراہیانی نوکیں چاڑے سہب زیبائیں لدا۔ زیمرانی چم قبر انت، ہون ہنی پا لتارت۔ واہ، واہ، باز وش، باز وش۔ تالہانی کول پرشتاں آگہی ء واب سرارت۔ شپ پشومان و ہجالت، روچ مستاک باما آرت۔ واہ۔ ماہ و استالاں نہ ونتگ شپ چراگانی سبق۔ ماہ و استالاں۔ ماہ و استالاں نہ ونتگ شپ چراگانی سبق۔ بادشاہیں دل کہ پرشتگ، کئے کجا ارزا ببارت۔ واہ واہ، باز وش۔ بادشاہیں دل کہ پرشتگ، کئے کجا ارزا ببارت۔ واہ واہ۔ شپ پشومان و ہجالت، روچ مستاک باما آرت۔ واہ۔ وہد بہیلیں پوریاتے است پاداں ما اڑیت۔ وہد بہیلیں پورے یاتے است پاداں ما اڑیت۔ ریگزاریں گم ءِ بیلی ما درآمد دست شہارت۔ واہ، واہ، باز وش۔ ریگزاریں گم ءِ بیلی ما درآمد دست شہارت۔ واہ، واہ۔ دل گوشی تنگے بگر چا لنٹ ءِ واساں پہ تماشا۔ دل گوشی۔ دل گوشی تنگے بگر چا لنٹ ءِ واساں پہ تماشا۔ لیبے لنٹاں حاجتگ تئی جنگ و دعوا تو نچارت۔ واہ۔ واہ، واہ، لیبے۔ تالہانی قول پرشتاں آگہی ءَ واب سرارت۔ شانتلانی چہ رما چی دور سستگ پکلے۔ شانتلانی۔ شانتلانی چہ رما چی دور سستگ پکلے۔ یک کپوتے برز و سہریں تر و مانتر تاب و وارت۔ واہ۔ واہ۔ یک کپوتے برز و سہریں تر و مانتر تاب و وارت۔ واہ۔ جمری اوشتاتگیں پٹ چم شہکور ہار مل۔ جمری۔ جمری اوشتاتگیں پٹ چم شہکور ہار مل۔ آپ کوہاں ایر چانت آس کوراں ایر بارت۔ واہ۔ آپ کوراں ایر چانت آس کوراں ایر بارت۔ تالہانی کول پرشتاں آگہی ءَ واب سرارت۔ واہ۔ تئی زہیراں زہر وارتگ بس زمانگ مٹتگ۔ تئی زہیراں زہر وارتگ بس زمانگ مٹتگ۔ زندگی تہنائی ءَ بیا مہر نادراہ ہچ نہ وارت۔ واہ۔ زندگی تہنائی ءَ بیا مہر نادراہ ہچ نہ وارت۔ واہ، واہ۔ کوہنیں درداں محرمی کت رازداریں سنگتے ءَ۔ کوہنیں درداں۔ کوہنیں درداں محرمی کت رازداریں سنگتے ءَ۔ ناتوانیں ارس ءِ پاتیا ما کہ نشتیں ارس گوارت۔ واہ، واہ، واہ۔ باز وش۔ زبردست۔ ہردے بے وانکی سپر کنت تہنا دمکاں میتگ ءِ۔ ہردے بے وانکی سپر کنت تہنا دمکاں میتگ ءِ۔ درد ٹپیک بیت ہمودا و مردمے ءَ مارے بوارت۔ واہ، باز وش، باز زبردست۔ یات پالاتگ خیالاں درد میچینتگ زہیراں۔ یات پالاتگ خیالاں درد میچینتگ زہیراں۔ شاد ابیتکی یا نبیتیں مارا بے تو گرم و سارت۔ واہ۔ تالہانی قول پرشتاں آگہی ءَ واب سرارت۔ شپ پشومان و ہجالت روچ مستاگ باما آرت۔ باز وش، باز وش۔ جی شرپداراں، اش ات واحد شاد باز براہداریں دستونکے درشان کنگا ات و آئی ءِ شاعری وتی مٹ وت انت کہ آئی ءِ شاعری توکا باز براہدار انت۔ شرپداراں، چونکہ اگاں ما شعر و شاعری حوالہ بچاریں، لفظانی کارمرزی ءَ بچاریں کہ شاعر باز براہداریں انداز ءَ لفظاں کمائیت و کارمرز۔